جڳ جو. سبحان الله. جيڪا نئين ٿي ٺهي نه. ها سائين. الله تيستائين مان کي به حياتي ڏيندو رب کي چوان ٿو ته نه مارجانء ۽ هن جماعت کي به تيستائين نه مارجانء جو ايندڙ سال مان هنن وٽ وعظ تي اچان ته محراب پر ٽپان ته مان کي مسجد جي نيل نظر اچي. سبحان الله. 60 فٽ تي ٺهرايو. سبحان الله. پنهنجا بنگلا به ڀلي ٺهرايو ٻچن جو حق اٿو پر اڳ ۾ حق اٿو مسجد جو. نبي سائين فرمايو ته من بنا مسجدا لله بنا الله له بيتا في الجنه. نبي فرمايو ته جنهن الله جي ٻانهي الله جي واسطي پنهنجي ڏيکاء جي واسطي نه، پنهنجي واهه واهه ڪرائڻ جي واسطي نه، سرائي ٺاري وانگر ته اي به مين ڪيتا، اي به مين ڪيتا، اي به مين ڪيتا. بس خير هن هٿ سان ڏي ته هن کي خبر نه پئي. رات جو خبر نه پوي ته 100 ٻوري سيمنٽ جي لهي وڃي. سبحان الله. خبر نه پئي ته الائي گلن موڪلي، الائي جانوء موڪلي، الائي خانوء موڪلي. هاء هاء واه سبحان الله. خبر نه پوي ته ٽالي اچي وڃي واريء جي. گنج ملندو. پوء نبي سائين فرمايو ته جنهن الله جي واسطي الله جو گهر ٺهرايو، سڄو نه، رڳو انهيء ۾ هڪڙي ٻوري سيمٽ جي وٺي ڏنائين، ٻين ڳالهين کي ڇڏ، رڳو چوي ٿو ته يار مان صفا غريب آهيان، مان هيء هڪڙي سر آندي آ. وٺي تون وٺي پنهنجا حلال جا پئسا ڏئي اها مسجد ۾ لڳايو. نبي سائين ٿو فرمائي جڏهن هڪ سر واري جي ڏيڻ جو به محل الله جنت ۾ ٺاهي. سبحان الله سبحان الله. سو هاڻي الله سائين توهان کي خوش رکندو. يار زنده صحبت باقي هاڻي صفا وٺجي ويو آهيان.